عليڪم ڪي آهيو دوستو اميد ڪيان ٿو اوهان ٺيڪ هوندا اڄ موجود آهيون اسان classical song house YouTube channel ۾ جي اسان سان گڏ آهي رضا علي پتافي صاحب جي رضا صاحب ڪهڙي شاعري ٻڌائيندو. سائين شيخ اياز جي آئون هينئر شعري کڻي آيو آهيان مان ڏوهي هان مان ڏوهي هان مون ڪيئي ڏوهه ڪيا آهن هن سر جي گدلي سيور ۾ هي نيل ڪنول به ته ڏوهي آ جيڪو به چڪور انڌيري ۾ اڏري ٿو ته دروهي آ هي ڏوهه نه آ هن هي ڏوهه نه آ ماڻهو جي مون مٽي ٻيهر ڳوهي آ مان ڏوهي هان مان ڏوهي هان مون ڪيئي ڏوهه ڪيا آهن هن هي ڏوهه نه آ آڪاس ڇڏي مون پريت لڳائي ڌرتي سان هو سانجهي جا ست رنگي هئي مون ڪان قبولي سج ڪنا ٿو آگم آگم ٿي اڀران ۽ ڪرڻا ڪرڻا ٿي برسان مان ڏوهي هان مان ڏوهي هان هي ڏوهه نه آ هن ڌرتي تي مون دل جي ديول جوڙي آ تو نفرت جي ديوار کنئي مون ان جي پاڙ اکوڙي آ مون ڳاتا گيت محبت جا مون واڳ وطن جي موڙي آ مون مان ڏوهي هان مان ڏوهي هان مون آزادي جي سين هنئي مون لاٿا طوق غلامي جا هي گيت هيا يا جادو ها زنجير ٽٽا ايامن جا سڀ موتي سمجهي چونڊن ٿا اڄ ڳوڙها منهنجي دامن جا مان ڏوهي هان مان ڏوهي هان مون ڏات انوکي آندي آ ٿي تند وڙهي تلوارن سان ٽڪرايان پنهنجا گيت جڏهن ٿو آئون سندي ديوارن سان ٿا تنهنجا ڀاري برج لڏن تون هيڻو آن هٿيارن سان مان ڏوهي هان مان ڏوهي هان تون مون کي ڦاهي چاڙهيندين مان توکان مور نه مرڻو هان گونجار ڪندي جا مون کان پوء تنهن جندڙي جو مان جهرڻو هان ٻيو چارڻ بڻجي چنگ کڻي مان ورڻو هان مان ورڻو هان مان ڏوهي هان مان ڏوهي هان مون ڪيئي ڏوهه ڪيا آهن. واه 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 تمام بهترين تمام بهترين.